السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ قال موسى لقومه يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم گوں وتی راجی و قومی و ملکی و دینی و دنیائی توامیں ڈبہ و ذمہ واریاں، چہ دل ءِ جہلانکی ءَ مئے دعا انت کہ اللہ رب العزت شما اے قوم ءَ ہما راہ و جاہ و مقصداں راہ بگیجیت کہ آ راہ و رہبند اللہ ءِ رحمتانی در و درگاہ ءَ شمارا ببرنت و سر بکنت۔ اے آیت ہم گوستگیں آیتانی بہر و حصہ و ہما نعمتانی تذکرہ و بیان انت کہ اللہ رب العزت ءَ بنی اسرائیل ءِ سرا کرتگ، ہما قوم ءِ سرا کہ بنیاد و بندر ءَ نیک و صالحیں مردمانی چک و زادگ و اولاد اتنت، بلے رندا وتی پت و پیرکی راہ و پیشگ اش یلہ داتنت و چہ راہ ءَ گار و گمراہ بوتنت۔ نتیجہ آیانی سرا چے گوست، چے اہت، آ گپ و گال و بیان پہ ہمے خاطرے قرآن کریم ءِ تہا آرگ و بیر دیگ بوتگ انت، تاکہ ہما پاکیزگی و ساچین و بے بنیں کہ اے قوم ءَ پہ وتا خیال داشتہ، چہ آ خیال ءَ در بیاینت و حقیقت دنیا ءِ تہا بیاینت۔ آیانی مثال ہنچو بوتہ کہ یک سرابے ءِ پشت ءَ تچگ ءِ پیما کہ اے یحسبہ الظمآن ماء، کہ قرآن کریم بیان فرمائنی کہ تنگیں مردم ہمے خیال کن کہ اے آپے و من رواں ہمودا وتی تنا پروشاں، ہرچی گیشتر دیما روان کنت، اے آپ ہم ہنچو چہ آئی دورتر بوان بیت۔ ہمے حال بوتت بنی اسرائیل ءِ و ہمے نصیحت و پنت انت پہ ایدگہ قوم و راجاں کہ بچارت، اے پیمیں راہان روت، ہما انجام کہ اے گاریں قومے بوتہ، شمئے ہم ہمے انجام بیت۔ وإذ قال موسى لقومه، چہ ہما نعمتاں کہ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام ءِ دور و زمانگا بنی اسرائیل ءِ سرا بوتتنت، یکے بیان اے پیمیں۔ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام ءَ قوما را وقتی کہ بت پرستی ءِ تہا دیست و سہی بوت و باز ملور و غمگین بوت۔ بلاہیں جرمے ات، بلاہیں ناقدری ات، بلاہیں ناشکری ات، اللہ ءِ نعمتانی، اللہ ءِ رسول ءِ و اللہ رب العزت ءِ داتگیں نوکیں زندے ءِ ہر لحاظ ءَ اگر بچارے، اے بنیاد ءِ سرا حضرت موسی علیہ السلام چہ اے قوم ءَ باز پدرد و ملول و غمگین ات۔ و تعجب ءِ خبرے ات کہ اینکسیں زنڈیں جرمے اے قوم ءَ کرت، یک و دو مردم سرپدر، لہتکے ءَ سرپدر، گیشتر مردم ہما اتاں کہ اے جرم ءِ تہا شریک بوتاں۔ لہتے ءَ وتا داشت و لہتے ہنچو بوتن کہ یعنی آیاں گو بس مارا مئے مقصد رستہ۔ حضرت موسی علیہ الصلوۃ والسلام ہم ہمے ہبرا حیران ات کہ بے توبہ ایشانی اے بلاہیں جرم چون پہل کنگ بیت، چون درگوز کنگ بیت چہ اے قوما۔ اللہ زی چہ فرعون زہم دپا نجات دات۔ اللہ رب العزت ہمے مصر کہ آئی تہا اے غلام و غریب و بے وس و بزگیں مردم اتا، ہمے مصر اللہ چست کرت و آیانی دستا دات۔ اللہ رب العزت قسمہ قسمیں نعمت و نیوگ پہ آیاں جوڑ کرت و پیم کرت۔ بلے اے اہتاں تو چیزے وتش جوڑ کرت، وتش دیست، وتی جندے دستاں جوڑش کرت، پہ یک گواتیے چہ ہمے سوراخ و ٹنگا پترگ و درآیگا کہ ہمے گواتے توار ات، ہمشرا اشاں گولوئے ناما و گوسکے ناما کرت و اشرا کرتش وتی معبود و اشی عبادت و بندگی لگت۔ گڑا حکم ات کہ اے گناہ ہست اشانی بڈا و اے گناہ پہلی یک صورتی بوت کن۔ آ چیے؟ فاقتلوا انفسکم، وتی جنداں بکشیں۔ یا قوم انکم ظلمتم انفسکم باتخاذکم العجل۔ او منی قوم، شما گوں اے بتک ء وتی معبود جوڑ کنگا وتی جند ء سرا بلاہیں ظلمے کرت۔ نوں آئی جبران چیے؟ آئی چالک و چپڑ چیے؟ فاقتلوا انفسکم، وتا بکش۔ وتا بکشت ء معنی ایش انت کہ ہما مردم چہ شما بنی اسرائیلیاں کہ بت پرست بوتنت، اے گوسککش بندگی کرت، آیانی ہمادگی برات و عزیز کہ آ اے جرم و گناہ تہا ہور نہ بوتنت، ہما بزورنت اشاں بکشنت۔ فتوبوا الی بارئکم، وتی رب ء طرف ء رجوع بکنیت، توبہ بکنیت، وتی گناہ ء پہلی ء بلوٹیت و گناہ ء پہل کنائینگ ء اولی راہ ہمیش بیت کہ فاقتلوا انفسکم، وتی جنداں بکشیت۔ یعنی شما وت وتی ہما براتا، وتی پتا، وتی ناکوا، وتی ناکوزاتا، ہمائی کہ بتے بندگی کرتا، آرا ہما دگہ مردم کہ خدا پرستی بوتا، آئی بکشیت۔ اے وتی گردن ء بدنت، آ ایشی گردن ء بجنت۔ نتیجہ ہمے در کیت کہ اللہ رب العزت اے دوئینانی توبہ ء قبول۔ فاقتلوا انفسکم۔ شمئے اے قتل نفس، وتی جند ء براتانا پہ دست وت اے جرم ء سببا زہم ء دپا دیگ، خیر لکم، اے پہ شما شرتر انت۔ چیا کہ شمئے اے گناہ ء تلافی و اے گناہ ء جبران بیت شمئے ہمے عمل۔ وقتی کہ شمئے ہمے عمل اے گناہ ء جبران بیت، گڑا اللہ رب العزت گوں وتی رحمتاں شمئے طرفا رجوع کن، شمئے اے گناہ پہل بیت۔ شما یعنی ہمے اندازہ جنت کہ شما گناہے نہ کرت و شما ہما کساں کہ وتی عزیزیں براتانی گردن ء وت جنت پہ دست وت، اللہ رب العزت شمارا آئی جستا ہم نہ کن۔ انہ هو التواب الرحیم، بے شک اللہ ذات بے اندازہ توبہ قبول کنوک و باز بخشوک و بے اندازہ مہربان۔ اللہ رب العزت ء مہربانیانی قدر و قیمت ء بکنت۔ چا گناہ و گناہ ء پدا معاف بوگ ء راہ و رہبند چہ اندازہ گران ات۔ و اے قومے تانچیں بدتبیں و گرانی پسندیں کہ کمتر چہ ایشی پہ اے قوما پہ ایشی علاجا ممکن نہ ات۔ اللہ رب العزت ء آیانا ہمے حال کو۔ آخرا کہ چہ وتی اے حال و حقیقت ء پشومان بوتن، آیاں ہم وتی گردن آورت و دستا دات وتی ہما دگہ عزیزانی و آیاں ایشانی گردن جتن۔ و مفسراں اے ہم نبشتہ کہ وقتے کہ عین ہمے مرحلہ ء کہ گناہگارانا گردن جنگ بہ بیت چہ آیانی عزیزانی دستا، ہمے وقتا یک تہاری یا مانشانت، تاکہ ہما مردم کہ وتی مردمش جنگی و آیانی گردنش گڈگی انت، آ وتی عزیزاں مگندنت کہ ممکن آیانی دل ء تہا رحم بروت و آ اے کارا مکننت، حالانکہ اے سزا آ مجرمانی و آ گناہگارانی گناہ ء معاف کنگ ء راز و ذریعہ ات۔ این کسے یعنی جرمی ات، ہما جرم ء تناسبا اللہ رب العزت آیانا سزا دات۔ بلے اللہ رب العزت چون کو پدا؟ فتاب علیکم۔ اللہ رب العزت آیانی اے گولو ء عبادت کنگ، اے بت ء جوڑ کنگ ء پدا آرا وتی معبود قرار دے، اللہ درگزر کرتن و ہما کساں کہ اے جرم ءِ تہا آیاں وتی عزیزانی گردن جت، آیاں ہم اللہ رب العزت یک اجرے دات کہ آیاں اللہ ءِ حکم پورا کرت و آ وتی اللہ ءِ حکم و فیصلہ ءِ سرا بوتاں۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی دیوان آسر بیت و ہمے دعا و فریاد انت کہ اللہ رب العزت اے دمان و دانکاں مئے شمئے دنیا و آخرت ءِ سرمایہ و مال بکنات و کمی و کوتاہی ہم مئے و شمئے درگزر بکنات و مارا و شمارا اللہ رب العزت اسلام ءِ سرا ثابت قدم بدارات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.